السلام عليكم ورحمة الله وبركاته دمان شعبك الصوماليات ميل والبوجوك تنسو دوادا هلا صور رو هلا صور رو إلهي باكم هاتسان وارفر حالي نسوغ إنا مقالة دو سمرهب وحلق الشيقة يور آدي آدو فرحادة هلا صور رو waxaan rabnaa horta wax yar intaanan barnaamijka dhuusan reebo aan u gudagelin inaan wax yar ka hadalno sida aynu hadda ka hor sirdoonka difaaca qaran haddaan nahay aynu helnay afar nin oo lagu soo tababaray dalka kenya oo ka mid ahaa ilaalada axmed madoobe madaxweynaha markii caleemasaarka uu tegayay ninkii la yidhaahdo afar nin oo si qaasa loo tababaray oo soomaali kenyaan ah oo la socoto staafka axmed madoobe oo snaiberis ah shishyahanna ah loogu talagalay inay qaarajiyaan madaxweynaha jamhuuriyadda sirdoonka soomaaliya hadda ka hor fashiliyey oo arrinkii ka hortegay hadda waxaana soo gaarayso warbixin saasoo kale ah warbixin saasoo kaleana soo gaarayso haddaan nahay difaac qaran waxba qarin mayno afartii nin ee sida qaaskaa loo tababaray ee loogu talagalay in madaxweynaha jamhuuriyadda federaalka soomaaliya ay qaarajiyaan oo ay ka dambeeyaan dowladaha danaha kale axmed madoobe ciidankiisay la socdaan waana afar nin oo af soomaaliga taqaano oo soomaalida kenya ah si qaasaa loo tababaray waa snaiberis waana dhar cad tuutaha iyo kuwan okiyaalaha wato kuma jiraan afarta nin waxaa loogu talagalay operation inay ku fuliyaan madaxweynaha jamhuuriyadda federaalka soomaaliya markay shacbiga soo baxaan dadka ay dhex galaan hadhowna ay fakadaan ciidamadii fakin lahaa wixii oo dhan waa lahayaa waxaan aad u rajaynaynaa inay soo gaareen dhuusamareeb wafdi hordhac ah ciidamo hordhac ah hay-adihii amniga oo dhan hordhac ah oo xaqiijinaya ammaanka madaxweynaha jamhuuriyadda federaalka soomaaliya mudane maxamed cabdullaahi farmaajo way soo gaareen waa la xaqiijiyey tuhunkaasna way qabaan oo sirdoonku waa naga horreeyaan wayna hayeen fashil sidii waagiina ku dhammaanaysaa madaxweynuhu goob fagaara kama hadli doono madaxweynuhu goob fagaara ah ummadda jacaylka u qabtee muxubada u qabtee ee jacayl intuu istaaga kalama hadli doono madaxweynuhu shirkuu qaban doono waxa weye odayaasha dhaqanka iyo mas-uuliyiinta maamulka noocyada kala duwan ayuu la kulmi doonaa laakiin lama kulmi doona bulshaweynta sidii waagi garowa dhacday oo sadexyaacii iyo ma dhacayso madaxweynuhu dadkiisa waa jecel yihiin asna dadkiisa waa jecel yahay laakiin ammaankaa noo saamaxayn maadaama aysan markaa ammaanku saamaxayn shacbiga wuxuu kala hadli doonaa idaacadaha shacbiga wuxuu kala hadli doonaa raadiyahayaasha shacbiga si tooso huuqadka isgaarsiinta kala hadli doonaa laakiin wax kulan oo halkaa ka dhici doono oo shacabkii iyo madaxweynaha dhex mari doona ma jiraan arrinkaasi waa in la ogaado shacabkuna waa inay ogaadaan khatartaas soo wajahday madaxweynaha maadaama madaxweynaha halkaan imaan waaye nimankaa nacada iyo dekade niman qaatay kuwo shidaal qaatay kuwo bad qaatay kuwo dhul qaatay kuwo soomaaliya inay gumaystaan rabaan waxaasoo dhan baa cadow ummadda soomaaliyeed u ah maadaama ay u yihiin marka dalkanna kuma cusbo qof dhuunta u istaago oo la qaarajiyo madax horaa la qaarajiyey marka madaxweynaha iyo ilaaladiisa iyo hay-adaha sirdoonka qaranka aad bay uga taxadarayaan waxaan rabaa wax yar inaa kaftan dhex gashto idhaahdo gaay dheeshaan dheel weyn waaye odayaalaa ka fadhiistay waxaanay dowlada sirdoonkooda ka fadhiistay waa laga wada hadlay laakiin annagu caqliga ma le'in caqliga ma le'in madaxweynaha meesha keliyah oo lagu qaadi kara waxay tahay jacaylka iyo muxabada ay shacbigiisa u qabaan inay iska ooyaan oo isdhexgalaan laga faa'idaystaa la rabaa taana waa didin digniintaa waa dirnay waa dirnay madaxweynuhu dad kooban ee bulshada rayidkaah uu kala kulmi doonaa odayaasha dhaqanka dhallinyarada dadka caqliga u saaxiibka ah ayuu la kulmi doonaa guddiya iska soo saareen buu kala kulmi doonaa hoolalka dhuusamareeb hool ka mid ah ammaankeedu la adkeeyey waxaa dhuusmareeb gaaray ciidamada sirdoonka qaranka waxaa dhuusmareeb gaaray hay-adaha amniga kuwa miinabaarista dhammaan in alla intii loogu talagalay madaxweynaha inay ammaankiisa sugaan dhan way gaareen shacabka soomaaliyeed waxaan uga bishaaraynayaa
dad badan oo walwalaya waan arkay baraha bulshada ku soo qoray, laakiin waxaan ugu bishaaraynayaa in arrinkaasi uusan waxba ka jirin. Madaxweynaha jacaylkaad u qabtaan ummadda Soomaaliyeed in ka jeceshahay, madaxweynaha ilaalo gaar ah ee asaga amnigiisa ku filanna uu leeyahay, wax walwala aana ka qabin. Waxyaalihii noogala faa'iidaysan lahaa dhanne waan insha allahu waa ka hortagnay. Waxyaalihii noogala faa'iidaysan lahaa ee dhan waan ka hortagnay, oo dowladduna annagu digniin waa siinay, hay-adaha amniguna waa foojigan yihiin, ilaalada madaxweynuhu waa foojigan yihiin. Intaasaan ummadda Soomaaliyeed hooyooyinka walwalaya ee maxabadda madaxweynaha ku dheer tahay aan ugu bishaaraynayaa, iyo shacabiga Soomaaliyeed oo dhan, inaan indhaha leen ka tuuri doonin oo wax qatara dhici doonin. Intaa kadib maxaa laga filan karaa shirkan? Horaan kugu sheegay hadalku hadduu hal yahay laba lagama dhigo. Waxaa laga filan karaa qof walba wuu ogyahay. Waxaa laga filan karaa waxay tahay horta nin qofna yuusan ku fakerin ku riyoonin in doorasho dadban dalkan ka dhacayso, ninna yuusan ku fakerin, ninna yuusan niyadiisa gelin. Doorashadii Xasan Sheekh Maxamuud ee lagu noqdaa dhacayso ma dhacaysana haddii idin sheegay. Doorasho shacabiga Soomaaliyeed ay codeynayaan baa dhacayso, waayo 4.5-ka dad baa ku dulman Soomaali ugu tiro badan, xaquuq bayna leeyihiin, meel walbayna dacwo dhigteen, ilaa iyo 6 sano ay doodayeen oo qaylinayeen. Kaana tiro badan, kaana dhaqaalo badan, kaana aqoon badan, adna 4.5 baa ku tilmaamtay. Digil iyo mirif wuxuu diyaar u yahay inuu tartamo xisbi samaysto madaxweyne noqduu rabaa, maxaa ku jaanjaamay guddoomiyaha baarlamaanka? Jareer dalxa madaxweynu rabaa, maxaa ku jaanjaamay guddoomiyaha kuxigeenka? Adris waxaa la yidhahdaa ninkii adris noqda 0.5-ka codkiisa doorashada iyo codayntay soo baxaysaa. Codaynta ayaa beelaha laga tirada badan yahay ku soo baxaysaa, ayaa hala adkaysto beelo badan oo hadda badnaa waa yaraan doono, kuwa yaraana ee la duudsiina xaq bay heli doonaan. Aniga kaa yeeli maayo jareerka degan goob weyn, haddaayo barnaamijkaaga halaabay, jareerka degan goob weyn ilaa iyo maxay ahayto baladweyne 1,000 kilomitir degan ee xagga iyo luuqu soo wareeg, halkaa baydhabo soo wareeg, xudur halkaa iyo ceelboon, qurac joomo, ee dhulkaasoo dhan soo aad. Intaa degan oo jareer ah oo remakana leh oo shabeello leh oo oojire oo mushunguri leh oo shiidlo leh oo shambo, intaasoo jareer ahaa yar oo 4 xildhibaan iyo 6 xildhibaan bay leeyihin, kaa yeeli maayo, kaa yeeli mayno. Dadka waa la tartamayaa walaalayaalow, haddii aad haysaan dad soo tartama. Weliba waxaan la hadlayaa walaalahayn Aranjaan, anigu Puntland ma dhihi karo waayo jariiman ka gelayaa reer Puntland. Waa la tartamayaa qofkii dad haya ha keero. Tuulooyinkaadii iyo Bargeel iyo maxay ahayd Qandalay isku shuban waxaad ku haysakeen. Anigu waxaan deegaanadeeda ku hayaan la imaanayaa, fardal isku hayo laiskama faansho. Waa la tartamayaa dad badan oo majority xaquuq dulmi ah haysta ee laga soo dhicinaya, kuwa aan xaq haysan oo la dulmana waxooday qaadanayaan. Hadalku hadduu hal yahay laba lagama dhigo. Yaan la iswareerin, beenna yaan la isku sheegin, beenna yaan la isku sheegin. Waxa meesha degan waa la yaqaanaa. Garaway inta ku nool 2,500 kuma noolay gaalkacaynta u dhaxayso. Garaway Boosaaso 1,800 qof kuma noolo. Waa la ogyahay wax meesha degan, waa la ogyahay. Malaha waxaan leenahay qolooyinka reer adeerkeen baa 8 bilyan sheeganaye orda intaad looriyo qaataan soo rara, oo inta markay idin codayaan iska dira, markay idin codayaanna iska dira. Laakiin wax kaloo meesha aad ku haysaan caawa ma jirto. Guddoomiyihii guddiga doorashada waa tagtay, beesha caalamku waa tagin. Waa la isdhegaysanayaa, waa la garnaqsanayaa, waa la wada hadlayaa. Sharcigaana la aadayaa, sharci darre lama aadiyo. Nimowna yuusan ku fakerin. Waxaan rabaa inaan idinkugu bishaareeyo magaalada Muqdisho, kadib ansixintii golaha baarlamaanka Soomaaliya ay ansixiyeen matalaadda magaalada Muqdisho, reer Muqdisho waxay u diyaarsan yihiin inay qaataan maqaamkoodii saxda ahaa, inay qaataan bay diyaar u yihiin. Qalalaase iyo kushubasho waa diideen. Reer Muqdisho way midoobeen, khaasatan beeshii Mudulood waa midowday, waxayna diyaar u tahay inay nabadda xasiloonida dagaanka ka qayb qaadato. Dhammaantoodna waxay isku raaceen in maqaamka magaalada Muqdisho la dhiso. Dhammaantood waxay isku raaceen in qaranka la garab istaago.
دمان تود وح الله وحي حلا جم مارمانة أو ضلك كي ما نيو أو إيمان يو أو الله جم مارمي كرنا إن لو قدر هو اللي هو الشيء عرايس بايمت إمامك غير الله سيو وقاسك غير الله سيو علماء الشخص ما هو غير الله سيو شقف يا عم بيقبتين شقوا راكسن بيقبتين إصلاح بين الناس إصلاح إلهي بعيدي سوحو كله وإن ضعيفة تانو من المؤمن يقتتلوا فأصلحوا بين أخويكم داتكم مركي هشيان أو وحسبيستان إصلاح أو سبيان دين توا عبادة غير غير كمدة رير مدلود واهي شيئي مدلود مصلحة دي سيدان تي سوق قرتي مدلود إنو داتك ماشا أغب هانتي دا بدن إنو يهي أغو داتك بدن لباتة دا دعني سوق قاريسو أيي أقر واقصدين ديارنا أما أهان تليفون لو صدرو إيو حاد دون تان سبي ديارنا أما أهان دراها قاسكا أي مصلحة دا قاسكا أي داتك ليهين وي كبحين وي كايل بحين أنا رمتي دي شيئي وحي ديارو يهين وح الله وحي حلا جم مارمانة قرن كان يدورنا وسوال الغرد سكرنا الغرد استجن وح الله وش يعني إنك إذا سوشر راح يعلي قديو سوشر راح سومالي واحد كقاضي تكقاضو كق إلهي كق على فكقاضو ورشريفة وكقاضو ورسرع على جل الله وكقاضو لكن اللي استنباتيو أو اللي سكرت كارجريو أو اللي سافل قديو أو اللي سكو أركو ولا ديدي ولا جوجي شكلها سوى دماتي مدلود ومعارض ودماتي مدلود وقوشي دولد نبدا ونبدي دلكا ودلك شرفت لها دلكا لها ودلكا دلمان حقوق دلمان سمري ودلك انت عشور بحناي ودلك دولد قوشي وها حتى رحل لبان كودي حمر ماشي لقد دور لها يقصي دي بوندر يا مدينة عبد العزيز لقد دور لها يا كاران اللي جوهر واد كو سمري ما انت ما سمري يعني كاران بو روايين وسنة ركويش مدينة وروايين وسنة ركويش مدينة وروايين وسنة ركويش دينين وروايين وسنة ركويش وركاسي وعادي هاي واحد بين لسوا شيقي بين عدا بو اسمو شيقي سمجرت هراب لما انت تقف دنبع حمر وحرم ناس الدادي طبعاً كدك ما حمر إني متلاذ هلا أنا قلها شعبك يا قلها برلمانك دتك حمر إني حقوق ذا موادين تأسوماريات إليهن أي هلا عضيان من دوننا نكية مركب واحد يستهلين ماذا ماينورتي ماجورتي رول ماينورتي رول قفكي ماجورتي وهرية قفكي ماينورتي و ماجورتي وصباح يا ماينورتي وهرية كقرع إلهي أنتو كسي دتك هذا كقرع حمر دم بيه والله إن أنا بيرسيد ده يتوانك تجمع حمر حلب عنا يلنا ين وعذينا ين قفنا لقبر يماي قف لقبر يا يوم مغل لغيه هنا مجران قف مغل لغيه هاي مجران أنت هذا أدر إيمان سو أنت هذا أدر إيمان سو مرك اللي قرفيي حالات الدلك اللي قيميي وحا على دافكر مرك قيميينا عقلية الدلس كو كيرانا وحا لوشي لوشي اي باش شرفت له وين الهي ما وين شرفت له كرامات له مدلود ايو هراب يددكو ديونا وحا لوشي اي كو إلا إلاليو أمني قمقالة مقدشو وايو حديد دقال كدعا وحقا حيا وايقا حنتيدا بربوري سوايقا ددك ديبالي يا وايقا انف اس انف فيدهن مقادي كرنو مقادي كرنده تليفون لصدري 91 كونه لي دباتي لو كقادني مقلي كرنده اديرو نيكي مركه شرعي دلكان سو شرحي عاصمه دواي بيان بي سو ساري دوران نو ولبا او سوماليا موادن جريري جلاع او سوماليا و سو شرحي كرا دلك و ترتمي كرا سياسه دلك و كسو قيب غلي كرا لكن قريبا وتاي وحبان ديريا وي جو انا ديدي وركاسي وا دمادي قفنا يو كفكرن قفنا يو كفكرن بنتي يا بخلقي يا دباتدي وي دمات قان كان مركا هدا ساسا لسويغيا كو مدحوينها فريسانيو شركه مركي لفرو قدوميها وحا هالليسو قدقة دورة شادة مدحة برنان مروح علي ميري با هالليسو قابك اي ربطو اي قابك وحي اوصو قبصومي اي ساي دورة شو قبن ربطو اي اي او شرحي سايت اي اي متقانا او اخر نيسا مركا انتا دقايستان بيش عالمك افريكان يونيوم ايقاد قرامده مدوبي والا فرديا وايال هرتو دعانا لغو برحا الكاسان لغو برحا ييا مركي لسو لحلو اي حورك دم ميستو أيا للي يا هاي مركا والله قبل مارمان إن شرعي قال له قاسا أنت هسا إمارس حالي مركا ما حالي كده عيقرا وي يدوس مرابي ما حاك صعدو أحمد مدوبة مركو أنت أركي إن دربي وين ولا دا فكر وايا شرعي قوى دربي ودبركا دبركا حولها دبر باحيرو دذكر شرعي باحيرو
مركو انت اركي محب الله بيحد حدش وحب الله بينه أو مار هوستك قالوا وحب الله بين قدامك عيانك الله بعد قالها أغلق السنة سنتر موليد إنه بري لقاه قبصلو إنه يراد مدحوينا هلا يقبريو إنه يراد الدولة دي مرت قلنا ما دام أي دولة الله بالله قدر يعني الناس أفر سنة عن اللي قدر وشرع هلا قدر يقدر شو ذي وحكى صوب حد دورنا شعب كي كحرن تاي النجو قرار كنيني تابلد وقرار هلق ني النجو هذا شعب كناي بالق ني مر الله بعد ملقي أحمد مدوبي وأساس أسود جاي ورفريا بريوتن بوب اللابي بريوتن بوب اللابي شيكو باللابي لكن مصعون يساوي مصعون يس مدح وينه وحن لنا هاي النظام مدح وينه هي ذلك آتاي دين تو أي قبط إنا أنكو إلى لنا أنكو احترانه حل بعضه أركتي لا بس أنا هر سنة يبر بعض قدرته حل بعض بلاد قدرته وأكل قادنا النجو ديك بحينه مدن مدح وين النجو بابا إنه ديارة النجو السودان بان كل قادني النجو every single day day إن الدنيا يان كل قادني مدح وينه وما تعرف أطره أنت عسك بدن هنو قدرني وحمني نكان أنتي صحيح ما سو سرعة الرضا وأن أديك مدح حيو كل قنا مدح وينها جمهورية مدح إنسان كل قني وأن كل قني واحدا بيان نقول الدرن ويا دل دني وحلو بين قرينيا لما أنت ذو حلو بين قرينيا إن نكان لو قدره إن لو قدره لا بس نوكره لكن ما قادر كرن مدن مدح وينه وحلينا هاي تابل القرار وأد وقرار بان لقني أنو أرجع يحسوا الشباب دم دلف قف انت سو وجيله مر كيان هرقلوه مر على شباب ارقى حسا عالمي اها انت سو دانس سومري او انت سو وجيه ولها دات سوماليات كلها يي كبابي يي كدلي ككفصلي كبركعي يي ادو دات كاقي ايقا يو سومالي ادم ادارت ايقا يو دول النمد ايقا يو نقو احترام بكل احترام نقو احترام هل كان سنوا كل قادرني يا بشا والغني او والله ما لي ما انا قادي كرين لكن مدحوينها درتي بانو قادنا مصلحه امه الصوماليه انا قادنا لكن دقنتن يي نقن دقن فرس لو قادن قادن ما ينو قادن ما ينو يلي ما ينو وان ارغنا وان كل سكننا بارلمان كان كدحجرنا ميل ولبان دح تاغنا هدان هي دفاع قرن وان دح تاغنا احمد وخ كو سكنيه ما اما عمر اسكو صورتا اما بالك اسكو صورتا اما رئيس الوزراء شرفت له جمهوريه الفدرالكه الصوماليه مدن حسن على غير اسكو صورتا اما قف كلا اسكو صورتا والله وبالله وطلعنا انا واحد بقى انا لغكرين مدحوينه امداده يا نكا كلا دورت نكا يوم امده كلا دورت وأنيق بحني دل كفسي بركعين ترحيل دل أيانو كجر ناس يدد سلالة صدف دد بان نهي إلهي بان نأونتي دل دم بينو لين نهي إلهي بان نأونتي نب بان نهيستو نب كاسو نهيستو وحانو باهن نهي كعمها كحيران نهي سماريدو حيطرع عذابي قريبا إيكا نقليس أرقا قحيسادا على الشباب باعن نغا وحان دل كان نغا هيستو كيان يان نغا هيستو نبتا او دنوات تاسي وحكا لو او نهيستا مجران مدنا مدح وين بكل احترام اديكو يا رئيس الوزارة هاي يا دولة دادة يا قلاها اديكو امدين احترام ايو يانان وحدن با يانان مغلن حالك السنة كلق قادرني لغني او إلهي يقوكي بدي أنا أقول عيسو ليك بيحيو أنا أقول صعدو أدونتي أنا طلع عيسو وحيو دم بان هيستو وحاسو دم نكاسا كيني ما دام أنك هكذا أنك على أساس دافنة أي دنتة أمضى وذجرك أي مصلحة هذا أي مذهب نانا هذا أمضى الصومالية كل جرتها أنت هسنا أحمد مذوبك قدر ما نعم عن رواح بدن باهو اللبن وبدن باهو اللبن وبدن باهو اللبن وبدن باهو اللبن لك كل لبكو صباحية نعدي على المغلق جرتين منك يقرب أن تبين أنا قب بدن قرب أن تبيني وعن إصلاحين دولة دي مدامة إنفورتي بدن قريسي نغالة بدن قريسي وقتنا قريسي مدحويني ددك الصوماليات يدالك بقو شقيني يا صباح يا اللهين قور بان نقو صباحي قانري بان نقو صباحي عيادنا هدنا إن شاء الله سان أقبح الهين بان اسكو دينا وان ددك هاسي قف اسكو وذكرو دون له شرف له عن هلان إلهي كرة جيرينا انت هاسينا قور بان كهو قد بينا وعن ربا هالكار إنا المهد علين أقدرو يبقادين دادكا شرفت عليه بالوين تدقودية سرنسور ايدقان وقويقا كينيا ايدقان انف لي اي مقالوين كوجير ايو وجير ايو مندير ايو نولكا ايدقان اي قرتي والان لماذا درس لماذا اهل لماذا رحن كأيهين اي دادكا بيشا مريحان اي رحن ايو والال ايو ابتيه اسن سيون دالكرا ايو دالليهين قرتين
وعن لين هاي وحونا سبط قبتين حشيز كات قارتين وحوض قبسيقا اسكاشيقا انت قودين هدو هالكا اوسو قدبو ودقودية يهي ومريحان يهي مريحان هدو هالكا او قدبنا كمان ريس رسيو كان يدي ساسو ومنطقة نحوله او قبت بادان او لنردو وحكا برتان اسكاشيقا سيوان سو دوينينا عقلقان الشقيي عقلقان الشقيي وإلهي بايس بضي دقودية لقب الله بمندير إلا لقو قار الديف في مريحان وده الدقينيهين إلا ديف لقو قار إلا مندير وما يقبقل أو كيلومتر بالحساب يعني وديف إلا يا مندير إلا يا ديف إنت أسي وده الدقين إلهي بأسكو أبوري أبتي اسم بأسوين أهل بيهين ددوان أكسن وي قب وي هران وشاقة دقودية مركات كينيا وقتكتو يا مركات يتوبيا وقتكتو مال والبو دقودية جوغو وعامل سيها ينو الصومالي أي ولالكيات باش الدقودية فاي فردانو وحان هل كان ما هذا علني يا أضياء شدقنك قفرنا كما قال هذا وجر سنة الردة حل دبان هذا ضدك الشرف كله بيش الدقودية الشرف ترى ولا لها الناي وعن لأن هاي وحالة من برتاي مركي ضدك يني بربري ضدك كل حنول دقان هذا حدود أهل الصوماليات ولا برتاي لكن الدقودية وحال نقطة الصومالي بيور waxay mooy kibaaki idin dilay xasuuqi wan gaala leen ku dilay Soomaali nima leen dilay waxa Soomaali u heli waa adinka dhulki dagoodii anigu waa maray mandheer doolo waa ka galay ilaa iyo buur aaminow boqol maayo maslam hayd kollo ilaa iyo filto ilaa iyo nagaylay degan yihiin wallahi waxa dareemaysaa inaad gurigaaga joogto inaad gada dhex taagan tahay dareemaysaa hadii aad man dhulkan wajeer iyo dhankan dagoodiya dhaxmartay inaad dhin Soomaaliya tahay dalkiisa jooga dareemaysaa adoon dadku ma rafiyaanaan dadka kuma diraan Soomaali halkaan ay saartaan waxaan leenahay Soomaali abaalkaad u gasheen cid walbana way ogtahay dagoodii waxaan leenahay sharaf iyo karaama leedihiin hadda ka horna waana tiraadeen dagoodii kuma soo duulee dareenka qabiilka daarood sida aad u garateen wada noolaashada wada jirka darasnimada ehelnimada waxa la isu yahay aad iyo aad baad ugu mahadsantii waxaan leenaa cilqabo oo cadaabta gal waxaa ceebaysan kuwa Soomaali ah oo laba beel oo heshiisay oo iskaashi samaysatay oo ehel ah oo abtiisnisu ah oo walaal ah waayo ilaa iyo gumaysii ka hor dagoodiya ay mareexaan kuwa wada dhashan saas isku yihiin waa weli abtigii waa weli awlaaseedigii waa dad saa isku ah dagoodiya dad maqashaan iyo murulaha iyo ma la kala saaro wallahi inaan beredi shagin murulaha iyo dagoodiyaha iyo mareexaanka lama kala saaro waa dad saa isku ah kuwa marka inta soo istaageen taariikhdaas iyo waxaa dadkii loo soo maray ee halgankaasi soo maray ee waxaa soo rixinaysu ah ee annaka ma goosada ka timaada annaka ma liinbeynayna annaka degee meeshaanay corona virus ka imaanay mareexaaniya waa duqonnimo war haddii labada qabiil oo walaalaha heshiiyaan iskaashi samaystaan nabadooda ka shaqeeyaan isdhexgalaan maad u hambalyeysid haddaad xaasid ahayn maad u hambalyeysid dadka cuqdadaas iyo qurunka qabo oo xitaa kuwii waxaa lagu beeray sujuuga ahaa ee dhahay magoonsada ka timaadiyaa liinbayna kuwaay baa xitaa lagu beeray kuwaasaa xitaa lagu beeray wallahi waa ciil qabaan oo billahi waa ciil qabaan wajaar wixii gaarisaga wixii kasoo baxay waan arkayna wixii odayaashii wajaar ka hadlay waan arkaynay minority-ga ahaa waayo wajaar waa magaalada godiyo waaye ayagu minority bay ku yihiin magaalada maadaama magaalada godiyo tahay minority-ga hadlay waan arkayn waxay ku hadlayna waan arkayn yaa u joojinayo waliba dhaqaale la siiyay waliba beesha mareexan kamaandooyin baa la siiyay waliba dhulka soo dagaal la yiri gudaha kuwa ku jira kamaandooyin baa la siiyay dagoodii waa dagoodii mareexana waa mareexan iskaashigana waa taariikhi wax soo jira weligeed jira wey waa wax weligeed boqolaal sano soo jiray kaala marka oy sida loo cunay aadan barra loo cunaa dhammaantiin loo cunay minority minority-gu minority bay noqonayaan waxa dhibta wada ma ahan waxaan kale carwa kaasi qoladan cawliyahanay hawaas weyne iyo dhulkan degan ee maxay ahayd meeshaan degan iyo ma ahan ma ahan qoladan degan meesha le maxay ahayd dhaab degan cawliyahan ma ahan dhibta waxa wada waa la yaqaanaa qolo yar oo dadkan dagoodiyuhu soo dhaweeyeen oo minority aha dhibaatada wado ayagana gacan biraa lagu qabanaya
وعن لنا هاي آدي آد بن أضياشة يو أمركا يو غاسيدا بيش الدقودي يا غوية هنكودا وقم هاد علينا وحان هالكا فرينو قدر يا بيش مريحان إدقا كاين تهال إيك دقن حدود دقود دير لاله ولا لها الدقودي لاله إنا أدنكن إلى لسان حسلوني دا ولا لماذا من لماذا درس لماذا إهل لماذا سوجرينكا وإنا دي لسان سنسور يوم الريحان واسكو الوقت واسكو هاف واسكو الدد لبكرة صارو ومن ريحانكا يدقودي هو اسكو هاف واسكو الوقت وانا ويلي أبتقي مركا وحان لينا هاي عارين كاسي آدينكو وإنا دهالكينا مسؤولية دقادان سراكيشا وحقرتكا وغاسكا عقاشا دادكا دقانكا دقان إيه باشا من ريحان وحان لينا ولا ليهن وناقا إيدين موجيين شرف كايدين موجيين دقودي وناقو إيدين موجيي ولا لماذا آدينكو دا حقا نباد دقاسكينا قبطا ودا جيركا قبطا من لماذا كشاقايا دولة لماذا كشاقايا كبحا وحكرا بربر كي كبح لا وبابا كي لقلين لا وضع تقلم عادي وقارك حسدي على الشباب ايه دي باتر ينكو وضع هيسو اسكا اسكا ايه دول بس كاشدا وحبرشا اسكا كاشدا عافمات اسكا كاشدا نقالا هي قلعسي اسكا كاشدا امنق اسكا كاشدا ويو ضد اسلاماتين اد بان ادي سلامية وحان فلا ان احان فلا وحف في عمبا كسو بحي دونو قولي وقبن نمو وحان ربا مركا انا نمد سبالي اشيك ما انت وحي يقول دعي انا قدت كبد دعوي مر ريبوت غري ما انا ريبات هي دتك واي على فيسبوك اي قف كستور ريبوت غري انا وخي خري هي شي شرعي او وخي حسين هي وحان او اولليا نبدا يا وناغا يا سومالنمدا وحان او اولليا حقوق الانسانكا وحان او اولليا دولتنمدا وحان او اولليا ديمقراطيادا ديمقراطيادا وحان كسو هورجيدا ارغغ حسينمدا يو اسبولرز نمدا يا قرندومس كان كسو هورجيدا ما دام ان كسو هورجيدو عدو هو صوب هايست ما انت ننكر اسلها انت مقاريو او كلال كيغا مقاريان اسلها اي بلايد اسكده جي انا يبو بانت اصوور وان انك اللي رامعي اي تو بلوان واي صوور رك محو اقفا ايد مرك عيب ايدينو الهي عيب ايوم بي كودا دي سيدا الشينا علي وعيب بي وعيب بي سيدا الشينا علي انا ديركي انت باتا وقدوني فاشر بنانك الله صور دي ببليك الله صور دي وعيب بي الهي باكو ماتا قفنا قردر لهم بآدي كرو ماشي أنا وأوضح لنا أدوك معارض كاكو سوكر يستبلوانو بعضو الشقيسة العكو سي أن قرن كانوا شقية شعب كانوا شقية نقول كانوا شقية دات كان دي بمبانو شقية دات كان لا قتل هذا مدني هانو شقية دات كان لا قتل هذا مدني هانو شقية بلوانو أدوك واحد كشقيسة هلا تقالمو لباتو وحان وحان سومال نمدا يا دين تا يا دقن كا يا دولة هان جوجنا يا ديمقراطية دا أيا لتكو تاي أنا قد ديمقراطية دا نور ولا يا النبات دا نور ولا يا حسلون دا نور ولا يا سبويلر إثبات بيرقاتا تاي ما هي صودا تاي وحان ربعنا وحي يركو يرادو ننات كوي قاننا ننات كوي قانو أيان أهي بلوانو أبا قال كي ترياني قو بوي قو وها أنا هاد أكون شقي. قال كي تلياني قو بوي قابها وها. نكلا يراد معي هيتو. أو دوفار كودري. موحو يجري قابها ومد ده هاد اللو داقية. دمو. دوفار كي حيري. دمو. دوفار كي واقب تيد دبا ديو سلايه. دبا ديو سلايه. دوفار كي واسوقب تود دبا ديو سلايه. دوفار باين تلو دري. ومالين كده عيريني. أو عيريني. او عيريني او عيريني او عيريني برك دمبو دوفارك غدوفارك غلي غدوفار ما تقانن وا waxay u dhaxaysa meesha liyaad maxay waa gobolka shabeelada hoose warmaxan iyo lugaas ay u dhaxaysa yaaf go halkaas ka jirtaa dofarkii markuu soo qabtay dofarkii dabad soo jiiday higti go hay baad dabad gooday suuro dabo dofarkii waa kana dabad uu salaayay dabadi ayuu salaayay مركا بلوانو هدو ابا دفار لو درسن جيرو دوفار ردا وحين جيرو عندنا ساكن العقل لو غوسيني قرنك سوعي مدح سوعي اسرع على جلعي علي جدعي هبل عاي سنجو ما غوران كلو سولاش كا غلو دقن كاسا ليد انغو نلا ما هان جيرين اوغين يا ابهين من حرب يا هاين دين يا اخلاق با لو يقان اي مالنمو ادو هنغرو خما ساكن حرام بد حفدا نفتا كبيليسا اولاد كبيليسا
أنا أقول لك إن ضفارنا لو ما أدري جرين قالوا ضو يا شيخ ولا دخل لما جرين ولا سكدفاع جرين لما عليك سنجرين لما ندل سنجرين إلهي بان كل أرثينا لبين ذي الشيخين هدو هذا الكعب بين يهي بين وايدها دمو ضفار كيف واقب تا دبضي يسلعي هي دبضي يسلعي هي مركز سمر قال ضفار كو كاري بو رباها كو دفتالي ضفار كان ضفار دبلها انكار ربا إيطاليا نودر الرباي مضحبا إيماني سوكو عزومي يوم الضفار دبقو أنا كو عزومي كرا شخصية دا النوع عاصة مركز إيه هل كاكا سو جدا أصلي دا النوع عالي إيه دقان كان نوع عالي هانا نسو أتاقريني دقان نوع عاصة وحالة هانا نسو أتاقريني oo lagu yiri damaanyo filidna kaana lagu yiri doofaarka madaxdi ninka u sareeya iimaanaya talyaaniga ee musulini ba iimaanaya roberto musulini doofaar daba go'an kuma casumi karo markii hore weyn oo iska arka la darbaahay mid kale loo diray marka dadka noocaas oo dhan waa dareemaysa إن أتوقع محمد النوع عاسو كوسي جري ضدك واحد كره هذاني ورا معناه دي بادي كرتها ورا ما قول ما قرر ما بادي كرتها ورا ما أنك عارف كأنك حري كرتها فيسبوك أو نوال بوافرتها وحال لافرتها نوال بو فيسبوك أو وافرتها وحال لافرتها فيسبوك كان وحال لقاها الله يا وحي عادي قاه أنا قو مني هين ترورستي مني هين أرقى قحيسو dad waxaan nahay annaga xuquuqda dawladda federaalka Soomaaliya ka hadlay shacabiga Soomaali anigu waxaan ahay dawladda federaalka Soomaaliya taageeraha qeyray farmaajo ah anigu waxa tahay waxa lacag ugu shubtay Xashan Sheekh Maxamuud iyo groupkaas aan ugu shubtay mudulood ah anigu soo mudulood miyey anaa mudulood ah mudulooda Sheekh Ismaaciil marka dadku ma yaqaanaan dadku waxa ma yaqaana beentiisi way soo dhamaatay بنتي سوى صدماتي نين كان هو عاين قبيل ما هو قف دمير لاواه ودنتي ودلويسن باهي ما نوغيس أصوح ما شاء وقوانا اكسرين باهي ما نوغيس باهي وهو عنو رادين اي وهو عنو لكن أنو وحان آمن سنة هاي نن وحانا هي وحبا دي قانو دين تر وحكا قرانا ايو ان رسق عادعونا يسو إن إلى رسالة ربا إن الحرار بينا إن الحلال حلال بينا وإن الحرام بينا وبينهما أمور مشتبهات لا يعلمون كثيرا من الناس فمن استغى الشبهات يلقى في الحرام بحديثك وها حرام تروي عدهاي حلاش روي عدهاي بالورم حداد بين شيكتو او العكو قادتو او وحي هذا اللي وقب تينيك ليه واكو دفاعي اقرا شهادة سور بانكون نقونا يا العكو قادتو وحا سيسو يا اديقا وحا حرام بين كوتاي اقرا نعروت هذا كدليس ووحا شينا علي مال البافكا قدودي اي اذوقنا وحا تلقر قريسو الله قري ريسو ووحا نباتا دكو هايستو ووحا دي قف البر الهي با ارساق ارساق الهي وحولي هاي قف حديث با وحولي هاي قف كا اصغا اوركا ويدي كجرا لو متقنا لو قري صدح بلود اصوعة ايا رزقي سي عمل كي سي وحو البو دي بشدي سن لو قري بلوانو اذيقا رزقا اغي الهي با كو قري صوت من حكمه عنيق هلا يولي داون أيو إن البلوغ يقول فتوى على الصوص على فاشل إلا وعدار الفيسبوكي صب صوص ويكسوع يا فيني ما أتكلم سكران ويكسوع يا ما أتكلم سكران نبكي الجروي بل وانا وما انت وما انت عشان علينا حشترات بالعصي او ويلك جرادي جراد كذا جرادي ورسن جريل لان لها ابو افكار لدونتي نقول كل جري اذيك انا نقول كل جري قول ما تقرن وكل دمن جاي وها بهلك الدعوه واذيك وها انا اتكلم سنكرين واذيك رقك كلاوي بحال دتك هم مشغولان اي دنا هو ذيك الراعين ماشي انا انا وتاجر انا فريدم اوف سبيتش وان هلا يا حرب انا وعود كيكا قف كان دونان تاجريا قف كان دوران تاجر يا قف كان دون نواد ولا يا مواطن سوماليات بره ما حد عود له صورة سا وح قر ما لقت تجي رجي كاجو هريجي رجي كاجو هري وح كبحي والله وده الله يا ترتن حتى مركي كله حين مذكر الله إيمانية والله وجي جل ولا يقعد من عمل اللي حري أفكا أفكا عمل اللي حري يعني أرجع عيدك هو يصير مجنون أنا هوية عدنا نوانتي هوية سنقى شهان كرا هوية مجرم أنا هوية دقم باتاي أفكان لات كرا دعايا حتى حمر عليك بالوان والله أنا بينكم شيء أفكان لات كرا دعايا حمر عليك بالوان
تد كميرا هلو قبو تيما دي قبتاني جي. أف كان كوري بانلات كلا دعي يا حمد عزيز بان تالس دردك على قدي ور أمد رونتا اللي سو شيغي يا رونتا رزقي سيبا هالكا قلي على عملك سيبا هالكا قلي بان بو هبين يا مالي لا تاقية هبين يا مالي بان بو لا تاقية سعرين بان تاوحا كوكا تاقريا دون الويدنيو عنك جبنت العيت الغوسي قبل الغوسي ويقول لك يا حنتا انا اخو داي هذه جاي يشين علي واضفه شنتين مالك بحيت سول بدر وهذا فيسبوك يصور سول بدر لما قيد هوسي سجد لبي شحات حصل على غير راس شحات انت ان قدب اردي يا هلك احمد ودوي بس اسو شحات اي تي انا قالنا هلكا سو وريقيا هلكا سو وريقيا واحد دحيا لما جرى مشان ولا انا ولا عقنا ما دولنا مدحنا ما نقانو عيد كلنا ما قرنينو أنكو دل كان دولة نمان ربنا دولة بان ربنا وناك بان ربنا نبت بان ربنا سومالي مدايسان بان ربنا سومالي اسحلقان اسحتران تان ربنا سومالي سبان بان ربنا ننو وحبو دولين أنك قبيل وحبو رادين منو لعاقنا أنكو لسين ما يو حبين يا مالين تون تفو أورس باشقين نوريا حبين يا مالين باشقين نوريا سو تاقين دي وبهنين وحنو باحنا هاي ميل أنكو نولا هذا المهي قد نبضكو هلال كشقيستان وباهناي سومالي سبان باربا سومالي انكرا سرين بلوان ايو وحان اردية كو هذا اسباريستيا اسباريستيا شبراها برشدة اسباريستيا شبراها برشدة والا وركو دوا صودا ماضي ني ويل كيفير كو دين ميان مركو معايا معايا مركو حان فير معايا محادي سوو عيسان بهاد بحي سوو عيسان انا الله يفجر وارتا محادي سوو عيسان إن الحنون سنتا سيك بيرسون تاي وايو نمان كما أنت كون كقف كود داواني وحا وايو إبان تشيغ إيه تاقل داواني ياتين داد حنون سنباتين داد كينان وحا هن موغي وحا وناك سن متقا نان وريس أحل بكريو وسير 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 أوه يبقى الله وسير وسير آدم خسر وسير وسير شرف تاني دين مركا ميالي نو ما أقبل إنه سوماليا واحد اللي باتذكرن كي إنك واحد وادينك واحد واحد حنقودي وادينك واحد اللي باتذوذ وادينك واحد دول اللي قوش قي وادينك محاد يسوى عيسى أنا قاعد يسوى عيسى فيري بل إن أتك يسنت كريم بنكوش شيء جاي هذا هو صوت ما هذا إسبارة دي بره برشة ده ويدا ما تي نينك العقب بحرية سو تالا ويل تكنولوجيا دي يقانو أو كرال بور وحكو صبرتل لاندرا oo reer garada soo afjaray oo singil reer garada soo afjaray inuu gubeedoodan afka laad kala dhacay banaanka soo dhigay banaanka ceebtooda alla ma asturin banaanka soo wada dhigay dalminti tuugti banaanka soo wada dhigay isbaara way dhamaatay hal habeen kuma riyoon inaan anigu isbaara ku doonto اسبارة دي ويسوت دمات عاو محو كهالي إلهي بنا دكو داري عيبو دح تاقناي محو كهالي محو كهالي كرا عاو مركا دادكي ناو حانو سيك بيرسون باتيني أرض اسكب حادر بلوان أنا سو أفجري يا مكوري بلوان أنا سو أفجري يو واس وركي سوا سو دمي سو قبا قبيني يا مكوري مرد ما أمود دمي يا مكوري ويدا ما تاي اسبارة دي موريان تا فيسبوك واسو قبا قبا وي إسبارة دم مجرته وانا ما تي بين دم مجرته وهذا أرك إنسان إلا يهدى صالة وده والله في سنة يا نص من ربو ودونتي قراب قراب ودونتي وهل كان سوء هذا اللي أحمد هو كم كهشة قور قور شن كهشة أنت أصلا نفكر نقط أنت أي تيم برتاي وأنا قلنا برادك وحواب هل كان سوء هذا لفيسي يدورسي بيعدين دورسي لفيسي بيعدين ويحيون لا فيسي بي آذين يدورسي أنا قد دورسي آذي منه أنا قد حان ربعانو شرفان سومالي آه دل كي يقول نبدا إنا نكدقون كنو لادو أو وحي يرى هولي يقول تيقول راح يشتو قرق يقول نبدا وعليكم السلام سميرا عيسى سنو أهلا وسهلا نبدا دل كي يدقان كي يقول نو لادان دونية وإذا ما تيسبارو دبايا مدحوين رئيس وزاراي يقول لك أمتكين براس رسواكنا بس مروا يستا أمتكين حقك كسور دشيل علي دف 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 عاوي واحد بدنه وإسرائيل وقبان كرين بان قبان كرا صالة بيدا بوكده شيء محمد يقانو عيدا ما هيو هركو يهوى اللي يقانا
annagii oo asaga ka laan dheeraysnayn oo ka ciidan badnayn oo 200 tekniga aan soo dhigi karnaana daba ordin oo aniga maanta waxaan doona samayn karaana daba ordin aniga kula hadlay waxaan doona samayn karaa afarta tekniga aan jifo hoos la iman karaa banaka soo dhigi karaa kontan baan soo dhigi karaa 200,000 oo wiil baan dhigi karaa banakaas haddana ma daba ordayo waxaan doona samayn karaa soomaaliya ma waxaan jifo hoosaan kuri waliba ka tag ma reexaan wax iskata ka tag baan kuri waxaan doona bedeli karo haddana soomaalinimadan ka ogolahay ilaahay baan idinku dhaariyey asaga oo aan laba wiilna isu keeni karin waxaa la siinay haddaan doonto soo wax ka weyn lama siin karo qalqiil baan gelin karaa dowladda dhabbaa sheegist madaxweynahaan gelin karaa dhuusa ma reebta hadda fadhiyaana saacaddan gelin gelka dhigi karaa oo wallaahi ah haddana ma daba ordayo ma daba warsanayo soomaali baan rabaa nabad baan rabaa dowladnim baan rabaa nabad baan rabaa dowladnim baan rabaa marka nabadda laga shaqeeyo baryada joojiya suuqsiga joojiya dawarsiga joojiya baraha bulshada annaga waa ku raaxaysanaa waa ku kifaaxnaa qarankan ku taageernaa saaxiibadan kula hadalnaa communityga soomaalidan kula hadalnaa hooyooyinkan niyadda u dejinnaa dadkan u sheekaynaa wanaaggan ka shaqaynaa dhaqaale kuma doonanno kumana dawarsanno waa ku ammaanay lacag sii ma naqaano